ئاللا. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 10-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىز نېمە دېسىڭىز، ھازىر مۇشۇ ئاي، مۇشۇ ھەپتىلەر ئىچىدە خەلقئارا جەمئىيەت، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا ۋە ياۋروپا ئىتتىپاقى يېتەكچىلىكىدە دېگەندەك، ئۇكرائىنانى قوللاش مۇشۇنداق بىر دولقۇن كۆتۈرۈلدى. بۇنىڭدا ھېلىقى ئارىلىقتا بولۇپ ئۆتكەن ئەپقاچتى گەپ-سۆزلەر، ئاساسسىز گەپ-سۆزلەر ئىكەنلىكىمۇ شۇنىڭ بىلەن ئىسپاتلاندى دەيمىز، ۋەتەندىشىم. بۈگۈن ئەمدى سىلەرگە يەتكۈزىدىغان خەۋىرىمىز مۇنداق. ماۋزۇ مۇنداق، ھەم ۋەزىيەت ھەم ماۋزۇغا ھېساب بولسۇن دەيلى. كېۋىن ماككارتى پارلامېنت باشلىقلىق خىزمىتىدىن ئېلىپ تاشلاندى. پىرېزىدېنت جو بايدېن ئالدىراپ مۇنداق ئىش قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 3-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيوسى ۋە تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن 10-ئاينىڭ 3-كۈنى ئىتتىپاقداش دۆلەت رەھبەرلىرى ۋە خەلقئارا تەشكىلات رەھبەرلىرى بىلەن تېلېفوندا سۆھبەتلەشتى. ھەر قايسى تەرەپلەرنىڭ ئۇكرائىنانى داۋاملىق قوللاش ئىشلىرىنى ماسلاشتۇردى. ئوخشاش بىر كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى بېلەت تاشلاپ قارار قىلىپ، ئاۋام پالاتا باشلىقلىق ۋەزىپىسىدىن قالدۇردى. ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتىنى ئاۋام پالاتا باشلىقلىق ۋەزىپىسىدىن قالدۇردى. بۇ ئامېرىكا تارىخىدا تۇنجى قېتىم يۈز بەرگەن ئىش بولۇپ ھېسابلاندى. ئاقساراي چۈشەندۈرۈپ مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا مەسىلىسى بويىچە بۇ قېتىم تېلېفون سۆھبىتىگە قاتناشقان دۆلەتلەر باشلىقلىرى كانادا ۋەزىرى ترۇدو، ياۋروپا ئىتتىپاقى رەئىسى ۋون دېر ليېن، ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتىنىڭ رەئىسى مىشېل، گېرمانىيە ۋەكىلى، يەنى ئولاف شكولتس ۋەزىرى، كەچۈرۈڭلار، گېرمانىيە ۋەزىرى ئولاف شكولتس، ئىتالىيە ۋەزىرى مېلونى، ياپونىيە ۋەزىرى فۇمىيو كىشىدا، ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ، پولشا پىرېزىدېنتى دۇدا، رومىنىيە پىرېزىدېنتى يوخاننېس، ئەنگلىيەنىڭ ۋەزىرى سۇناك، فرانسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى كارونا قاتارلىق رەھبەرلەردىن ئىبارەت پىرېزىدېنت جو بايدېن مۇشۇلار بىلەن تېلېفون ئالاقە قىلىشىپ، ئۇكرائىنا توغرىسىدا سۆھبەت ئېلىپ باردى. سۆھبەت ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئېيتىشىغا قارىغاندا 25 مىنۇت داۋاملاشتى. تۈنۈگۈن دېدۇق، 27 دۆلەت، ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئۇكرائىنا كىيېۋ شەھىرىدە يىغىن ئېچىپ، ئۇكرائىنانى قوللايدىغانلىقىنى، يەنى بۇنىڭ ئىچىدە گېرمانىيەنىڭ تاشقى ئىشلار ۋەزىرى بېربوك خانىمنىڭ «بىز ئۇكرائىنانى قوللايمىز، بەلكى ئۇكرائىناغا قىشلىق كۈنلۈك بولىمىز ياكى مۇھاپىزەت كۈنلۈكى بولىمىز» دېگەنلىكىنى تىلغا ئالدۇق. شۇنىڭدا ئاۋۋال رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بۇ ئارىلىقتا مۇشۇ قىش پەسلى يېتىپ كەلگەندە ئۇكرائىنادا سۇ، ئېلېكتر يوللىرىنى ئۈزۈپ تاشلايدىغان تەھدىتنى ئوتتۇرىغا چىقارغان ئىكەن. بۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا پۈتۈن ياۋروپا قوزغالدى دېگۈدەك، 27 دۆلەت، ۋەتەنداش. ھەم بۇ مەسىلىدە شۇنداق قارىسىڭىز، ياۋروپا بىلەن رۇسىيە ئوتتۇرىسى چەك-چېگرا ئادا-جۇدا بولدى. مەسىلەن، رۇسىيەنىڭ تەبىئىي گازىنى ئىمپورت قىلىدىغان دۆلەتلەر ياۋروپادىكى ئۇنى بىكار قىلدى. نېفىت خام ئەشيالىرىنى ياۋروپا ئىتتىپاقى ئىمپورت قىلىشنى چەكلىدى. ئاندىن ئامېرىكا باشچىلىقىدا رۇسىيەگە قويۇلغان ئېمبارگونى قوللاپ-قۇۋۋەتلىدى ۋە ئۆزلىرى ھەم ياۋروپا ئىتتىپاقىغا ئېمبارگو قىلدى. ھازىرغىچە ئۇرۇشتا نەتىجە بەرمىگەن بولسا، بۈگۈنكى كۈنلەردە روسىيە ئىقتىسادىدا ئەمدى شۇ ئېمبارگونىڭ تەسىرى ئەمدى يېتىپ كەلدى دەيدىغان خەۋەرلەر ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. مانا مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئېيتقاندا، ھازىر ئۇكرائىنا ھېسابتا، يەنى ئومۇميۈزلۈك خەلقئارا قوللاشقان. بۈگۈن پىرېزىدېنت جو بايدېن ئون نەچچە دۆلەت ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرى بىلەن ھەمكارلىشىپ، قەدەمنى ماسلاشتۇرۇش، ئۇكرائىنانى قوللاش جەھەتتە قەدەمنى ماسلاشتۇرۇش. بۇ ئەمدى بىر باشلىنىش، قىش پەسىللىك باشلىنىش. ھەم بۇنىڭدىن كېيىنكى ئۇكرائىنانىڭ ۋەزىيىتى نېمە؟ تۆۋەندە يەنە بىر خەۋەر بار، ئۇنى خەۋەرنى سىلەرگە يەتكۈزىمىز، ۋەتەندىشىم. ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسىدىكى كۈندىلىك تەرتىپتىكى بىر ئۆزگىرىش ئەمدى. ھېسابتا ھازىر بېلەت تاشلاش، ئاۋام پالاتا بېلەت تاشلاش شەكلىدە، بۇ يىل يېقىندا بىرىنچى ئايدىلا سايلىنىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىغا، ئاۋام پالاتا پارلامېنت باشلىقى بولۇپ سايلانغان كېۋىن ماككارتىنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىدى. ھازىر بۇ يەردە نېمە سەۋەب بولدى، بۇ توغرىدىمۇ گەپ يوق. يەنە باشقا تور بەتلىرىدە كەلگەن سەۋەبلەر، كۆرسىتىلگەن سەۋەبلەردىنمۇ تولۇق، چوڭقۇر، سىلەرگە يەتكۈزگۈدەك بىر چۈشەنچە يوق. ئۇ كېيىنرەك ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. بۇ تۇيۇقسىز مۇشۇنداق يۈز بەردى، ۋەتەنداشلار. ئەمدى بۇنىڭ جەريانىنى ئەمدى كېيىن لېكسىيە سۈپىتىدە خەۋەرلەرگە سىلەرگە خەۋەر قىلىپ يەتكۈزىمىز، ۋەتەنداشلار.